اندازے اور سے دا قصص بیچارہ تے پوچھ متنے دادے کسے کنائی بلا کنا جندے کنے پوچھ متنے دائی دا میرا دیس ننا دم کسے خبر اف کہ نندا خاخر تو لوگ کو ننے خبر دا خاخر ننے ننا دیدارے بار سے نے کسے دا ہم آئیتنا خوشی کیا محروم ہوں تو ریکویسٹ کی ہوتے نا تمام اہل خیر کہ سنت ابراہیم بنا رب العزت نازی گا پینان عزت مند اور رکھک عید قربان بلا عید خیرت بس سنے شاد کامی تو تینا چناک ورناک خوش ہو خوشحالو عید کرنی گٹیو اور نن اندا موقع کا فائدہ رفیسا بس سن کیارا گدان تیٹ رہیں گے رہے جگ جوم پڑی تیٹ رہیں گے رہے گڑا سو افتا عالیت نمامون آتے خن کہ اگر ننا دا مخیر ازرات اریر ارا کہ طاقت تخیرے استطاعت تخیرے تو ارنا کہ افتا خیراتاک یا افتا کمک کو تعاون دارفتی اس کام رسینگانی یا نا بیرے مشارات ٹی ارا کہ اراتے ٹی کوٹی ٹی رہیں گے رہے او اموفت اس کانو یا دا اقدار رے رفس دافتیم دا خوشی تیڑی دافتا چناتیم اوار تھموئی آیا داڑ کے کنا کردن تے نما کردن تے مخیر ازرات نا کردن تمریک ارا کے زکاة تننگ کیرے اوفتا کردن مریک اور دا عیدنا موقع مستیا گڈ یا عیدت و اسوار تو دافتو گڑس مسنے تعاون تو دافتا کرے آلیت نمامونہ تخنے دافتا چناتا کہ وہی داڑے کرے دا معصومہ چنا دوں کہ ننا چنا کو کہ پھلس روادار فنی آتا تو دافتا مندن چنا دوستو تھا تو پروگرام مو مستی درسا گڑاس کرے افتو کچاری کی نے خواجہ بڑھ رہے تکڑا ہو رہے خواجہ بڑھ رہے تکڑا ہو رہے سائیں بڑھ تکڑا ارے شیر چیالے بڑھ رہے تکڑا ہو رہے ارے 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 دادیا بابو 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 کام بابو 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 شاباش شیراک شاباش شیراک اراڑی کہتے ہیں خواجہ جی عزت مند اور کا ایک دم کنن پارنو میں کنن دا گدانو جوم پڑی تیٹی جگا تیٹی وقت گدرے فوکا تا مچی آلا والے علین بلند بالا انگا بلڈنگا تیٹی طولو کا تھا تو اردے ٹک ٹاک کا کرے اردے افتا زند نما مونا ٹھے افتا بیننگ کننگ نما مونا ٹھے تو اینو نمپان کی دا گڑاس دا معصومات خنرے داڑے دافتا ایتا گڑاس کرے نما پن عنایت بائی نیم اندہ جگہ تیٹی پیدا مسنوس اندہ جگہ پیدا مسنوٹ بالکل 8 سال مرے کمرے نے مرے تقریباً 25 سال سوری کنا 25 سال اندن باو پیرم اندن کدرے فینو دے کل اندن باوا آلیس پیرا آلیس ڈاڈا آلیس پر ڈاڈا آلیس کلنا اندن مسنو اندہ جگہ تیان داڑے تو باسنی یا دانگ بر کھلاتا خیرت اور دا کا سیٹ لٹی رنگ سیل لٹی رتا دیرو کانا کارے مند کیرے کارے مندا لشیے ڈکیے قطارے رمبی سے کترکی سے اندا ننا کارے میں دفتے جوڑ کے نا غریبی انتس کے ننا حال ہرے قصص ننے ٹوک کے قصص امر کے ٹوکن تک کے غریبی تو میار صفق اللہ پاک کہہ رہے انسان جوڑ کے محنت کی جوڑ کرے لیتے غریبی تو میار بالکل مننگ اٹیو لیں قصص ننے پائے کے دادے چاہے امر کننگ اٹیو ننے پولی را دے جائے ننا دم کسے خبر اف کہ نندا خاخر تو لوگ کو ننے خبر دا خاخر ننے ننا دیدارے بار سے نے کسے دے چاہے امر وقت زندنے را غاری وقت اندہ جوڑ کے رہتا مشین نسی تو نما مشین بس اندہ انتس کے ننا بازو اک چلنگ اٹیو اتوڑا بس خلے نا بس ارادہ نا اتوڑا آئے نے باصفوئی مرے نا باصفوئی تو ارے باصفوئی ہم بنا
دکان سره می دکان بس باز فینتا ایراس دموک کیک دموک نا دموک اسیدس دموک دموک کرے ہاں دموک اچھا داسور اینو پگ جدید زمانہ یعنی مشین بس سنو جدیدنگا مشین بس سنو کارم کرے مشین تے من لیکن داس کا کرے دونا پورے آیا نا بابا نا اندا دموک انتس کے می بر وقت کننگ ٹیو نا اندا دے اچھا ای دنا داس بین کنڈا کہ ای دے مگدرے فیرو رے ای دے بس اندا دے رنگ ٹیو رے ای فلال اندا چلنگ ٹی امر گدرنگا نے ہم گدرنگا گدرنگ اندا دے ور سے دا کسس بیچارے تے پوج متنے دا دے کسے کنا ای بلا کنا جندے کنے پوج متنے دا ای دا اندا رنگ ٹیو متکنا پچاتی بینگان داسکان جو مگتے تینا جوڑ کننگ ٹیو داسکان حالانکہ اندا غریبی نہ دوان داسکان حالانکہ جو نہ تخو کے تاو بسا کے تمبوی کنا خاصا داس صوبت بش مسنو جوڑ کریں اٹھتا داسکان انداڑی تو لوگ مسنو اچھا عید نہ دے دا سر گدرنگا ٹھیے انتے نو مرسال بر داڑی گڑاس واقفیت کس بس عید مبارک کی نا بابا کس نہیں بتا نہیں کس نہ نندا تینا پارے نہیں دا غریبی دا حال کیا کرتی ہیں تینا مسنو نو کسنا کنڈا ہنانو اندا حساب کتاب کا عید نہ سوتیان مخلوق گڑاس بس اندا ای نہ سوان دس کے نا بابا کس اتنے ننگی نہ کسنا کنڈا ہنانو بس اندا می دیا تا کس ہنانے تو بس تنگے اے سنے دیا تیان باقی داڑی کس ننگی اتنے لو بس اچھا چنا کرسور چنا تا استخوای گوازی کننگ دای نم دا چنا تو گڑا امر دفتر نازات نخرات نازا نخرا انت سیانن تو اندنو حالات اسمرے کی دفتر نازات حساب کتابی دفتر برے بر کے تینا نندا تینا خنیگا ڈیوس انتس کی ننا حساب کتابی گونا دفتر نازافتی ودفینا الاخو ماری افنو میں الاخو ننتو ہرے بیش ہرے ننتو انت نانو ما چاوا عرف ام کو بٹھو والا نا نا بس تو نہیں پیماز ایلے پیماز ڈولائی کے نا انتا او دا چاتی ٹی اچھا اچھا زمیندار تے کھانا اینا کسس چار پیماز کسس ہے مجھ سے پیماز اندا حساب ننا سفر گزر مسونے چار تو پت کھان ہمیڑے غریبی اتنا اس کا فلال انداڑے کو داسه داړي بسون ور کراته داسه سیت صرفیانو کس بسونی بتنی پا ایدان وقت بسونی بتنی داڑی بس اندا خلیل احمد اندا حج نہ دے بسک داڑی برنجاتے سندا چنا پٹی تے ننے مخلوق تسر ڈالا ایسے ہے سداڑی بشکانا نے تس مسلمان واپس ہنا تینا کسرا ننو انداڑی واپس دا سب بس سنے اللہ مالک امید رے مونو ننا کاری میں کیک چلو ماشاءاللہ قریب تمبو ممبو راشن اف امر کی مجبور امر کی خنی دو نلا باہر سنو ہندو مسلدہ خان راڑ خلو کی اللہ واسے اللہ بچہ جن صحت ٹھیک ایسے پڑھی امر کی ایسے دا پھر میرے بڑے انت مری تمبو اف خنسا تو بعض افسوس پاو کہ انو ادھر کرے دی اور الحمدللہ انو پورا آل اوور پورا ملک دی کرے عید الاضحیٰ منائیں گے اور کرے سنت ابراہیمی عمل کریں گے لیکن بدقسمتی دا ہے کہ سنت ابراہیمی کرے نن عمل تو کی نہیں لیکن کرے وہ کرے تینا ٹیشی ذرا دا زینت جوڑ کے اور ارا کے ننا اقدارا کو ارا سٹی کرے ننی سر کرو یہ ہوتیا ننا کرے حالت مونا ٹھیک اور دا دیگ ہم نہ مونا ٹھیک شکاک تا مکمل ٹھنڈا ہو اور کرے دا دیگا ہم خالی ہو یہ چھکڑا سمدہ تم اس کا بسکنے اور چھپو چھپو سناؤ دا ہم آئی جنا خوشی کیا محروم ہوں تو یہ ریکویسٹ کی ہوتے نا تمام اہل خیر جن کہ سنت ابراہیمی عمل کرو اور کرے تینا دونیاں کمزوریاں طبقہ غاتی کرے کسس کچھ سینا صورت ٹی کسس خوراک نہ ضرورت ٹی کسس پینگڑا سینا صورت ٹی نفتہ تھینک یو عزت مند اورو کا یقیناً دا پروگرام ورارے اور دفتہ ایتاتی بنگورے دفتہ غریبی خنارے تو پانی نا مقصد دا دے کہ نہ تینا چاگرد ٹی دا پارے پارورین کہ دونوں غریب غربہ ہریر تو دافتہ تینا استطاعت نا مطابق تینا طاقت نا مطابق مدد تو نصرت کین تعاون کین علم کین اور خاص ورڈ دا خوشی تا موقع آتیا کرے اوفتا نظر شاغن اوفتی دا خوشی تیرتینا اوار شاغن
اور اللہ نا رضا مندہ ٹھیے کہ مخلوق نا خدمت مرے تو اخذ کی ننیا مریک ننم مل کے دونی کا غریبہ تا مدد نصرت کین مدد تعاون کین اللہ نا رضا حاصل کین اندہ امید ہے کہ دا پروگرام پسند کر رہے برو کا پروگرام سکان موکل خوانے اللہ نا مانٹ